اولمالیدیر هر کسه. اؤز دیلیندن هر کسه. اولمالیدیر هر کسه. نه اولدو؟ مریم، چیز بو زهرا. باخ گؤروم نه اولدو؟ مریم، زهرا دئییل. اؤز دیلینده مدرسه اولمالیدیر هر کسه. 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 ساکت. آی، ساغ اول. سسیمی ائشیدیرسینیز، یوخ؟ بلی. یوخ. حتماً بو مشکلی وار دا، مشکل ایشلتمه‌سه. ساکت. یوخ، منیم ده سسیمین تونو آشاغیدیر، من بلکه بیلیرم. سسیم چالاجاق. من فیکیر ائدیرم کی، گئدک اورا، راحت سیزین صحبتلرینیزی ائدین. من ده صحبتلریمی دئییم، ائشیدک، باهم مشکلی حل ائدک. بو جور بیر نتیجه‌یه فیکیر ائله‌مه‌ییم یئتیره بیلم. ائشیدنمه‌یه‌جک بونلارین سؤزونو. گئدک. بو گل ایچریده. گل، گل. علی، من ایچریده. اورادا چیخین دا، اورادا چیخین. بورادا یول قالمیر. اورادا سس گلمیر، اورادا دانیشاق. علی نعمتی. علی نعمتی، گئدر، گئدر ایچری. بویورون سالونا، بویورون سالونا، سالون، سالون. بیر مقدار مشغله چوخ ایدی. آیدوغدو ایمان بورادا خواهش ائله‌دیم، گلسینلر. من فیکیر ائلیرم، او صحبتلر کی وار ایدی، ائلیه بیلردیلر. ائله پاسخگوی صحبتلر اولاردیلار. ولی خوب، بیز ده چوخ افتخارلا گلدیک خدمتینیزه. من فیکیر ائلیرم کی، دانشجولاریمیزدان بیر نفر اگر به نمایندگی، چوخ آز وار، فرصتیمیز چون آزدیر. تشریف گتیرسه‌لر، موضوعنو مطرح ائله‌سه‌لر، من ده خدمتینیزه صحبت ائدیم. منتها، اگر کلی موضوع، ائله در مورد، بلی، من ایسته‌ییرم اونو دئییم. اگر کلاً موضوعوموز بودور کی، برگزاری کلاس‌های تورکی دانشگاهیمیزدا به اصطلاح، اوز وئرسین. اگر موضوع اودور، من توضیح وئریم، اگر اودور. هه. کمیتده بودور، ائله موضوعوموز بودور. پس من ده ائله موضوعنو اجازه وئرسز، توضیح وئریم. فقط خواهش ائدیرم کی، بیر مقدار آزجا سسی ده آزالداق، تا ائلیه بیلسینلر ده، هامی ائشیتسین. خوب، من فیکیر ائدیرم کی، بیر تعداد دانشجولاریمیزدان احتمالاً جریاندا اولارلار، بیر تعداد. شاید ده پیگیر اولماسا دا، احتمالاً جریاندا اولمایالار. بیزه آبان ماهدا، من اگر اشتباه ائله‌مه‌سم، اواسط آباندا درخواست برگزاری کلاس‌های آموزش زبان تورکی وئریلدی بیزه. بیز ده اونو گتیردیک به هر حال. اولاً بونو دئییم کی، باخین، بیز کی بیر آیریدان دئییریک، بیز ده تورکوک، بیز ده آذربایجانلی‌ییق. بیز ده اؤز دیلیمیزی، اؤز فرهنگیمیزی سؤیوروک. و بو کی، سیز دیلیزه، فرهنگیزه اهمیت وئریرسینیز، او دا بیزه اؤزو چوخلو قوت وئریر. بیز ده اوندان چوخ واقعاً افتخار ائدیریک کی، بو جور دانشجولاریمیز واردی. او پیرو او درخواستی کی وئریلدی، بیز ده موضوعنو هیئت رئیسه‌ده مطرح ائله‌دیک. من آقای دکتر ایمان‌پوردان، معاون آموزشی دانشگاهدان خواهش ائله‌دیم کی، موضوعنو شورای آموزشی دانشگاهدا طرح ائله‌سینلر و طرح ائله‌دیلر و اورادا مصوب ائله‌دیلر کی، بیز ایکی واحد درس زبان ترکی آذربایجانی دانشگاهیمیزدا برگزار ائدیریک. منتها، البته، مخالفت اولوب. منتها بو درخواستی کی اولموشدو، ایکی واحد کی، چوخ منطقی‌دیر، حداقل، به اصطلاح، کف درخواستی‌دیر. بیز بونو شورای آموزشیمیزده مصوب ائله‌میشیک. آذرین 22-سینده یوللامیشیق وزارتخانه‌یه. چونکی من حالا شبکه‌های مجازی‌ده، کاناللاردا دا چوخ یوخام. همکارلاریمیز چوخ دئییردیلر کی، ائله بیل کاناللاردا قویوبلار کی، بیز درخواست وئرمیشیک، ائله بلاتکلیف او جور قالیب. یوخ، به هئچ عنوان او جور دئییل. 22-سینده، بعد از مراحلی کی، دانشگاهدا طی اولوبدور، 22-سینده بیز یوللامیشیق وزارتخانه‌یه. وزارتخانا 20 گوندن سونرا کی، بیزه جاواب وئرمه‌ییب، حدوداً 10 بهمندیر. بهمنین 10-وندا دا دوباره بیر پیرو وورموشوق درخواستیمیزا. و معاون وزیردن ایسته‌میشیک کی، یا مدیرکل مربوطه‌دن ایسته‌میشیک کی، بو درخواستیمیزا بیز مصرّیک، دانشجولاریمیز دا ایسته‌ییرلر، اؤزوموز ده ایسته‌ییریک، دانشگاهدا دا تصویب اولوب، خواهشاً بونا جاواب وئرین. بهمنین 10-وندا، بو گون ده بهمنین 23-ودور. 13 گوندور دوباره گلیر. اتفاقاً جالبدیر. من کئچن هفته آقای دکتر ایمان‌پورگیله دئییردیم کی، بو موضوع البته پیرو آقای مسکنی فیکریم، بیر دنه بیر موضوع تلگرامدا قویموشدولار. آقای دکتر ایمان‌پور دا کئچن هفته یئنه یکشنبه، یکشنبه ایدی. دئدیم، «آقای دکتر، بونون قضیه‌سی نه جور اولدو؟» دئدیلر کی، «بیز پیرو دا وورموشوق، دوباره زنگ ووروروق بیلیرلر.» کی سوروشوردوم، دئییردیلر، اورادا بیر کارشناسیمیز وار تهراندا، اورادا حضوری یوللامیشیق. دئییر، من اؤزوم ده زنگ وورموشام. بیزه وزارتخانا بیزه قطعاً، قطعی صورتده جاواب وئرسین کی، آیا بونونلا موافقدیر یا مخالف. ایسته‌ییرم بونو دئیم کی، اولاً بیز چوخ مشتاق بو کلاسلارین اولماغینا، حتی مشتاق ایدیک کی، بو دیلین ائله کارشناسی سطحینده دانشگاهیمیزدا قویاق برگزار اولا، متأسفانه شرایطی یوخدور. حالا گرک تلاش ائله‌یک، شرایطی ده هیئت علمی جذب ائله‌مکله، بالاخره چتیندیر ده، بیر ده، بالاخره بیز دکترای زبان ترکی، طبیعی‌دیر کی، بالاخره یوخدور، یعنی، مثلاً، چوخ-چوخ آزدیر، راحتلیغا شرایط تاپیب گتیرنمه‌یک ده. ولی من فیکیر ائدیرم کی، بو موضوعنون، یعنی در مورد بو کی، بیز ایکی واحد زبان ترکی آذربایجانی دانشگاهدا برگزار ائله‌یک و به هئچ عنوان بونو من فیکیر ائله‌میرم وزارتخانا طرفیندن مشکل اولار. من حدس وورورام کی، بو هفته بیزه جاواب وئررلر. حالا با توجه به بو شرایطی کی وار و جدیت بیشتری کی سیزلر ده گؤردوک، من شخصاً اؤزوم چهارشنبه گونو تهراندایام، ائله معاون وزیری ده گؤرورم و مصرّم ده ان‌شاءالله ایستریک کی، مجوزی آلاق و حتی من حالا آقای دکتردن ده خواهش ائدیرم کی، ائله بو ترمده اگر آلدیق، ائله بو ترمده برگزار ائله‌یک. من فیکیر ائدیرم، تأخیر ایله ائله‌مک اولار دا، بیر ایکی هفته تأخیر ایله، اگر مجوزی آلدیق، ان‌شاءالله برگزار ائله‌یک. من یئنه ده تشکر ائدیرم. بو کی، چوخ مسالمت‌آمیز، اؤز به هر خواسته‌زی ایسته‌دینیز بیزدن و یعنی بیزه ده وظیفه ایدی کی، سیزه توضیح وئرک. و بو بابتدن کی، چوخ نظمله. ولی خوب، من ائله اولده ده دئدیم، اگر گئتسه‌لر اورا، بالاخره آقای دکتر ایمان‌پور یا من گلک توضیح وئرک. بو دا بیزیم وظیفه‌میزدیر کی، دانشجولاریمیزین خواسته‌لرینه، بالاخره، گرک اوتوراق، توضیحات لازیم وئرک، شفاف‌سازی ائله‌یک. او بابتدن ده سیزدن تشکر ائدیرم. ان‌شاءالله کی، هامینیز موفق اولاسینیز. به نمایندگی از دانشجویان، دانشجولار، ایکی نفر، اوچ نفر کی، پیگیر، نه کی صحبت، حالا ایسته‌سه صحبت دئمه‌ییم. ولی بو موضوعنو منیم اؤزومدن شخصاً پیگیری ائله‌سینلر. آخر هفته ده، هفته آینده. تشکر ائدیرم. ساغ اولون. اولاً، من سیزه سلام عرض ائدیرم، هامینیزا خدمتینیزه. من سیزه عرض ائدیرم. چوخ تشکر ائدیرم کی، بالاخره گلدینیز، دانشجولارا حؤرمت قائل اولدونوز. طبق معمول دانشجولارین یانیندا اولدونوز. و عزیز اؤیرنجیلریمیزدن ده چوخ تشکر ائدیرم کی، علی‌رغم او کی، بیر تعداد واقعاً چالیشدیلار مجوز قاتسینلار بیر-بیرینه. چه اول مراسمدن تا بس ایندیه‌جن چوخلو داش آتمالار، چوخلو، به قول دئیک، او لجن پراکنی بیر دنه یاخشی سؤز اولماز، ولی بیر تعداد یاخشی اولمایان سؤزلر بو دانشجویا قارشی دئییلدی. احمقدن توتولدو تا بس آیری-آیری سؤزلره‌جن کی، حالا دا اولان صحبتین یئرینده. آی دکتر، بیز بو گون بویوردونوز استادیار و دکترا. باخین، ایرانی باشا-باش گزسک، بو لحظه یوخ.